Il a pris ses fonctions en 2020, plus précisément en septembre 2020. C'est vous dire durant quelle phase critique il a été placé à la tête de la faculté de gestion et de management, déclarant à cette période, je cite, « Je crois fermement que notre seul espoir pour notre pays est à travers nos jeunes. C'est avec plaisir que j'invite le doyen de la FGM, professeur Fouad Zmokhol, à prendre la parole. » في أيام نسمع صوت بعيد عم بينادينا وما منعرف مصدره في أيام منحس بقوة عم تجذبنا في أيام مثل اليوم نشعر إنه كله حلو حوالينا عم بينهار إنه المشاكل عم تتزايد يوم بعد يوم إنه كل الطرق هاللي عم نقرب ناخدها عم تتسكر نشعر انه اليأس والألم والغضب والعذاب والقهر عم بيتغلبوا علينا ما في شك انه اليوم عم نعيش بلبنان اصعب فترة من تاريخه من تاريخه الاقتصادي من تاريخه الاجتماعي من تاريخه الامني من تاريخه السياسي لكن كلنا سوا مؤمنين إنه قوتنا الوحيدة تكمن بمرنتنا تكمن بمثابرتنا وخصوصا أقوى قوة عنا إياها هي وحدتنا وحدتنا اللي هي الهدية وأكبر أمانة ورثناها من جدودنا وتسلمنا هالشعلة من الأجيال القديمة وعليكم وعلينا نسلمها للأجيال القادمة ونحافظ على هالجذور وخاصة على تاريخنا ما بيجوز نبقى متفرجين أمام هذا المشهد التخريبي قدام هذا النمط الانهياري والتهجير حولنا كن ناطرين يكون في اتفاقات إقليمية اتفاقات دولية ويكون في أيادي خارجية عم تجرب تخلصنا وترميلنا بعض عوامات الخلاص التغيير الحقيقي أيها المتخرجين ببلش فيكن ببلش فينا ببلش بوحدتنا وحبنا للوطن انتو اليوم عندكن أمانة تحافظوا على التاريخ تتعلموا من جدودكن من الماضي وخاصة تتعلموا من أهلكن هاللي هن هون هاللي بيمثلوا المثابرة والنجاح والحاضر ونحن عم نسلمكن مستقبلنا مستقبل التغيير الحقيقي بدي قلكن مثل ما هالغنية بتقول انتو لبنان انتو مستقبل بلادنا انتو أحلامنا انتو أملنا الوحيد نترجيكن ما تستسلموا ما تخلوا هالسفينة هاللي كنا على متنا تغرق لأنه أنتم من اليوم عتقدوها بدي أقولكم وتتذكروا أنه قدرتوا تتغلبوا على أكبر جائحة بالعالم قدرتوا تتغلبوا وتنجوا من أكبر ثالث انفجار في العالم وأنتم اليوم عم تتحدوا أكبر وأصعب أزمة اقتصادية اجتماعية بتاريخ العالم وها أنتم ترتدون ثوب النجاح قبل ما تطيروا على أفاق أعلى وأبعد بدي أذكركم بفخر أنه أنتم بتمثلوا أمل لبنان أنتم بتمثلوا مستقبل لبنان أنتم بتمثلوا الريادة والابتكار أنتم أركان لبنان الجديد هاللي كلنا عم نحلم فيه أنتم رموز إعادة الهيكلية الداخلية والخارجية أنتم أساس الثقة الدولية أنتم الحجر الأساسي لقطاع العام وقطاع الخاص اللي بدنا نرجع نبنيه سويا أنتم سفراء لبنان في الداخل
والخارج. انتو بتمثلوا الحرية وانتو بتمثلوا الاستقلال. انتو ولادنا، انتو نجاحنا، وانتو لبنان. علينا نكون واقعيين، وكلنا مندرك تماما انه الطريق عتكون طويلة وشائكة، لكن ايماننا وعزيمتنا ومثابرتنا هي قوتنا المعروفة بالعالم. فحين الوقت نقدر نبرهن مرة أخرى للعالم أنه مش فقط هنقدر نواجهها، لكن لبنان سينوى سنويا قريبا جدا. بدي أقول متنا بتقول هالغنية، أنتو رسالة لبنان، لبنان الرسالة. أنتو صوت لبنان المخلص. أنتو الاستثمار مع أكبر مردود على الاستثمار. أنتو الموارد الحقيقية، مش المخبية الوهمية تحت الأرض هل عم نتخانق عليهم، لكن أنتو الموارد اللي عندها إجرية ثابتة على الأرض. أنتو هاللي رح تزرعوا شجرة الأرز بوطنكم، ورح تزرعوا علم الأرز حول العالم. Une petite partie en français pour marquer notre attachement à la francophonie si proche de notre cœur et vous dire que votre choix ne doit pas être ce que le Liban peut faire pour vous, mais plutôt ce que vous pouvez faire à votre Liban. Votre choix ne doit pas être si vous restez au Liban ou si vous le quittez, mais plutôt quoi faire pour le préserver, quoi faire pour le faire croître à nouveau et être surtout à la hauteur de la confiance et l'héritage de nos aïeux et de nos ancêtres. Soyez sûrs et confiants que toutes les générations qui vont s'en précéder, vos arrière-arrière-grands-pères, vos arrière-grands-pères, vos grands-parents et surtout vos parents qui sont là présents aujourd'hui n'ont guère eu la vie facile, mais par contre se sont battus sans relâche jusqu'à aujourd'hui où ils poursuivent vaillamment leur lutte. Votre vraie force n'est sûrement pas sur les chemins faciles, ni quand il fait beau, mais uniquement réside dans votre persévérance, votre résilience et surtout votre habileté d'adaptation. Profitez du don qu'on a reçu du ciel, qui est de trouver et identifier les opportunités cachées à travers les crises, dans les difficultés, dans les problèmes. C'est ça qui fait votre différenciation. C'est ça qui fait votre différenciation et c'est ça notre succès reconnu à travers le monde. A very small word in English to stress on our multilinguistic faculty and university that is based on the synergy and the complementarity of languages. I just want to tell you that if you are gathered here today, it's of course to celebrate your success, your achievements, to salute your courage, your faith, your determination. But if you are here today, it is because of your teachers, of your professors, your coordinators, your tutors, your administrations, your second family that will remain your family. You are here today because your teachers transformed themselves into mentors. Your professors became your coaches, your confidants, your friends. You are here today. You are what you are because they taught you and they convinced you that the sky is no more your limit. واخيرا وليس اخيرا بدي اتوجه الى الجنود المجهولين اللي هن بالحقيقه انتو الابطال الحقيقيين، لانه انتو برهنتوا لاولادكم، برهنتوا لنا شو هي التضحيه، برهنتوا لنا شو هو الحرمان، شو هو العذاب وبصمت. وانتو اليوم واقفين بشرف وبشرف وشايف عيونكم مملوءة بالدموع الفرح والفخر، لأنه عطيتوا لأولادكم مش باسبور للسفر لكن باسبور النجاح، وهيدا الباسبور ولا حدا بيقدر يخذ لكم اياه ولا يربح لكم جميلة. حاملين هالشهادة اللي هي شهادة النجاح وين ما رحتوا بالعالم. أنا حابب أنهي كلمتي مع الغنية اللي اخترتها لألكن ونغنيها بـ 30 سنة كلنا سوا، اللي هي We Are The World وسميتها أنتو لبنان. We are the world. We are the children.